السلام علیکم دوستو، پاکستان دے وچ ہسپتالاں بݨین تاں اتھاں لوگیں کوں دوا ملدے۔ لوگ اتھاں آ کنے اپݨا علاج کریندن، سرکاری ہسپتالیں دی ڳالھ پیا کرینداں۔ ساݙے علاقے چوٹی بالا دے وچ ہسپتال ہے، ڈاکٹر ٻیٹھن، عملہ ہے، عمارت ہے، ٻہوں وݙی عمارت ہے، بلڈنگ ہے، لیکن ڈاکٹر کیا آہدن، دوائی ٻاہر کنے گھن آؤ، لیسوں اساں۔ بھئی جیلے دوائی اساں پرائیویٹ گھن آؤں، لواؤں تہاݙے کنے کیوں؟ لواؤں ہی پرائیویٹ، پرائیویٹ اساں لوا گھنوں، پرائیویٹ اپݨا علاج کروں۔ لیکن چوٹی بالا دے وچ میݙی زندگی ڳل ڳئی ہے، میں اڄ تک سرکاری ہسپتال نہ ڳیاں، نہ فیملی کوں گھن کنے ڳیاں۔ میکوں پتہ ہے، اور نہ ہی اتھاں کوئی دوائی ملدی ہے، نہ ہی اتھاں کوئی ٹیکہ ملدے۔ زیادہ توں زیادہ تہاکوں کوئی ہک ٹیکہ لا ݙیسن، او وی پاݨی والا، اوندے نال ہک ادھ گولی پیناڈال۔ اگر زیادہ ہی تہاݙی طبیعت خراب ہے تاں ایݙو اوݙو ڳول کنائیں کراؤ، گزارے وچ ایویں کھیسے چن ݙیسن، آکھسن یار ہک ایہا بروفین دی بوتل پئی ہے اتھائیں۔ میں حکومت کنے گزارش کریساں، وزیر اعلیٰ کنے، کہ کیا پاکستان دے وچ، چوٹی بالا دے وچ ساݙا اتنا حق وی کینی کہ ساݙی ہسپتال دے وچ ساکوں سرکاری دوائیاں مہیا کیتا ونڄن؟ اتھوں دے جیڑھے لوگ ہن، ٻہوں غریب ہن، پسماندہ علاقہ ہے، تقریباً 1 لکھ دے نال نال اتھوں دے لوگیں دی آبادی ہے، اور 80% جیڑھے لوگ ہن، اتھاں محض غریب ہن، رود کھوئی دا علاقہ ہے، جیڑھے اپݨا علاج پرائیویٹ ڈاکٹریں کوں نہیں ݙکھال سڳدے اور نہیں گھن سڳدے۔ تساں ݙیکھ گھنو کہ پرائیویٹ ڈاکٹریں دی کم از کم، کم از کم 1500 روپیہ فیس ہے۔ اساݙے کنے اوں فیس دے پیسے نہیں ہوندے۔ اتھاؤں کنوں ونڄݨ واسطے ڈی جی خان ساݙا 2000، 3000 کرایہ لڳ ویندے، اور مریض کوں اگر سپیشل پرائیویٹ سواری تے نیوں تے 10 توں 12000 روپے اوندا کرایہ ہے۔ لہذا اتنا لوگ افورڈ نہیں کر سڳدے۔ حکومت کنے گزارش ہے کہ یا تے ہیں بلڈنگ کوں پٹ ونڄو، اے ڈاکٹر جیڑھے ٻیٹھن تے تقریباً 10 کنے اٹھ ملازم ہن ایندے وچ، اور انہیں دیاں تنخواہیں ہن، انہیں کوں کہیں ٻئی ہسپتال ایڈجسٹ کرو، انہیں کنے کم گھنو، انہیں کمیاں تنخواہیں گھندے ٻیٹھن، کم اتنا روپے دا کینی، دوائیاں روپے دیاں کینی۔ مہربانی کرو، کروڑیں اربیں روپے دی بلڈنگ بݨی کھڑی ہے، جان چھوڑو، اساں اتھاں مال ٻدھیسوں، اتھاں سمسوں، اتھاں ایکوں ہسپتال کوں بیٹھک بݨیسوں، چوڑے تھیسوں، پکھیاں تے سمسوں۔ چلو، ایہو اتنا فائدہ تے ساکوں ملے، اتنا ٹیکس دے نال ہسپتال سارے ٹیکس دے نال بݨی کھڑی ہے، اساں اتھاں سموں تاں سہی، چلو ساکوں دوا نہیں ملدا۔ اور کل شعیب بھائی دے کوئی رشتہ دار ہسپتال ڳئن تے مزید تہاکوں ݙسیسی شعیب بھائی۔ السلام علیکم بھائی جان، رشتہ دار نہ ہن، میݙا اپݨا بھتریجا ہا، میں ڳیا ہم کل ڈی جی خان۔ اوکوں یعنی کہ ٻہوں تیز بخار ہا، الٹیاں وی ہن۔ او جیڑھلے چوٹی بالا سرکاری ہسپتال ہے، ہک ٹیکہ لیندے، ٹیکے دے بعد تقریباً 1000، 1200 دی دوائی پرائیویٹ لکھ ݙتی نے۔ جیڑھے ویلے او پرائیویٹ دوائی گھن آئے، آکھنے، اے گھدی آ، اتھاں لواویں نہ لواویں ہن ساݙے کنے۔ دوائی پرائیویٹ گھندوں، صرف جیڑھا تاں لویندے سرکاری آلیاں کوں فری دے وچوں۔ چوٹی بالا دے وچ پہلے نمبر دے اتے صرف ہک سرکاری ہسپتال دے وچ ہک پیناڈال گولی ملسی تے ہک ادھا کوئی ٹیکہ ملسی۔ اور او وی ملسی کیڑھے بندے کوں؟ جیندی یعنی کہ سوں ڄاݨ پہچاݨ ہوسی۔ اور کئی دفعہ میں گارنٹی نال آہدا، او بندہ وی میں منہ تے اتے کہندا ساں، او بندے میکوں آکھیا، یار، اے دوائی اساں ݙیندے ہیں، مطلب اے تیکوں ݙیندے ہیں، سنگت آلی ڳالھ ہے، ٻئے ݙیندے کہیں کوں کہندے۔ میں کہیا، یار، ایندے وچ سنگت آلی کیڑھی ڳالھ ہے؟ کیڑھی ڳالھ ہے؟ اگر توں اپݨی تنخواہ وچوں کٹوتی کر کے گھن آندا کھڑیں، سنگت پلیندا پئیں، اے دوائی سرکاری ملدی ہے اور سرکاری ہر غریب کوں بغیر سوں دے، بغیر میں بھلا اے محسوس کیتے بھئی جیڑھا میکوں ایویں پیا تے سارا دماغ ٻئے دوست ہوندے ہوسن، انہیں کوں ایویں آہدا ہوسی اپݨے کوں۔ جیڑھے اݨ واقف میں انسان ہاں، ٻئے وی انسان ہن، اے کوئی ضرورت کائنی ساکوں۔ بھئی تساں ساݙے نال تعاون کرو، ٻئے نال نہ کرو، او وی تعاون کیا، ہک گولی دا۔ کیلشیم دا پتہ وی نہیں ملدا، کیلشیم دا پتہ چوٹی بالا سرکاری ہسپتال دے وچ۔ جیڑھا پاݨی والا ہے، پیوݨ دا ہی ثواب ہے جیندا، او ہی نہیں ملدا، مروں تے مروں کیدے۔ اور ایویں کتیاں دی ویکسین ہوندی ہے، او کشے کائنی۔ نانگ دی ویکسین کائنی، کتے دی ویکسین کائنی۔ اساں اتھوں کنوں 60 کلومیٹر کر کے ڈی جی خان ونڄوں، ہیں؟ ہک نانگ دی ویکسین کائنی، کتے دے 14 ٹیکے دنیا لواوݨے پووے نا۔ میں تہاکوں حقیقت ݙسیندا پیاں، میݙی اپݨی اماں کوں پٹے سی، میں پوسٹ وی لایا۔ ݙیڈھ مہینہ اوکوں اساں ڈی جی خان ٹکائی رہ ڳئے سے، کیونکہ اساں اتھاں ہر ݙوجھے تریجھے ڈی جی خان نہ سے ونڄ سڳدے۔ ہسپتال اینکوں بݨاوݨ دا یا ایندے وچ پچھے رکھݨ دا انہیں کوں کیا فائدہ ہے؟ پچھے گھن اساں، میں سردار اویس اساں پرائیویٹ لغاری کنے اور اویس لغاری کنے مطالبہ کریسوں کہ میݙا مطالبہ نہیں، اے پوری چوٹی بالا یونین دا مطالبہ ہے، پورے لوگیں دا مطالبہ ہے، ایں ہسپتال کوں اپ گریڈ کیتا ونڄے۔ ڈاکٹر آہدے، ڈمپن سر آہدن سی دوائی کائنی، ہک ادھ گولی ہے، ایہا ساکوں ملدی ہے۔ اساں اے نہیں سے آہدے کہ ڈاکٹر دوائیاں کھا ویندن، ویچ ویندن، اتوں کولوں نہیں ملدی، او ہک انہاں دا اپݨا معاملہ ہے۔ اگر دوائی نہیں ملدی، اوہے ڈاکٹر آکھن، آواز اٹھاون، ساکوں آکھن، اساں انہاں دے نال تھیسوں بھئی ساکوں دوائی نہیں پئی ملدی، ساݙے نال تھیوو، ساݙی آواز بݨاؤ۔ ایندا اے مقصد تاں کائنی کہ ڈاکٹر چپ کیتی ٻیٹھے رہن۔ اساں اے نہیں آہدے کہ ڈاکٹر دا، عملے دا قصور ہے۔ اگر تہاکوں اتوں کنوں دوائی نہیں ملدی، تساں اپݨے اپلیکیشن ݙیو، درخواست ݙیو، اپݨے محکمے کوں آکھو، اپݨے آفیسراں کوں آکھو، اور صحافی برادری کوں سݙو، انہیں کوں آکھو بھئی ساݙی آواز بݨو۔ اور سارے کنے سارے اتھاں اکثرا مقامی لوگ لڳے کھڑن۔ اگر یا چوٹی زرین the doctor ہے یا ڈی جی خان دا، کتھاں ہوندا ہے، سارے مقامی ہن، سارے اپݨے بھرا ہن، سارے وسیب دے ہن۔ اگر او ساݙے بارے، ساݙی نسلیں دے بارے، ساݙی صحت دے بارے نہیں سوچیندے، تاں اساں وی انہیں کوں معافی نہ ݙیسوں، اساں وی انہیں کوں نہ چھوڑیسوں۔ ہر پلیٹ فارم تے انہیں دے خلاف آواز اٹھیسوں۔ اور انشاءاللہ ایں ہسپتال کوں وی ساݙی کوشش ہے کہ اپ گریڈ کیتا ونڄے۔ لیکن اتھاں کروڑیں ارب روپے دی بلڈنگ بݨی کھڑی ہے اور اتھاں روپے دی دوائی نہ ملے، ایندے وچ کیا فائدہ؟ ٻیا الٹرا ساؤنڈ وی سرکاری دے وچ اتھاں کائنی۔ ڈلیوری کوئی مسئلہ ایہو جہا بݨ ونڄے، رات دا یا ݙینہہ دا کہیں ٹائم یا ڈی جی خان ونڄݨا پوندے، چوٹی زرین یا ونڄݨا پوندے۔ ݙسو یار، اساں انسان نہیں سے؟ بالا دے ایݙی آبادی ہے، ایݙا علاقہ ہے، کم سے کم اتنا تو ہووے، دوائی تو ہووے۔ اپر پنجاب دے وچ اگر ہک بندہ فارم بݨائی پئے، فارم بݨائی پئے تاں اتھاں وی اتھاں انہاں دا سرکاری ڈاکٹر مہیا ہوندے بھیݙیں ٻکریاں واسطے۔ ہاں بھئی ساݙے نال ہک ہسپتال ہونی چاہیدی ہے۔ ساݙی انسانیں دی ہسپتال کائنی۔ خدا دی قسم، اساں کیا آکھوں؟ اساں کیڑھی دنیا تے جیندے پیوں؟ وݙی غلطی تے ایہ ہے کہ اساں پاکستان دے وچ پیدا تھیوں۔ ساݙا جرم ایہو ہے، ہیں جرم دی ساکوں سزا ملدی پئی ہے۔ نہ ساکوں ہسپتال ملے، نہ ساکوں پاݨی ملے، نہ ساکوں صحت ملے، نہ ساکوں تعلیم ملے، نہ ساکوں شعور ملے۔ ساݙا قصور کیا ہے؟ آخر ایں چوٹی بالا کوں پسماندہ کیوں رکھیا ڳیا 75، 76 سال توں؟ ایندی وجہ کیا ہے؟ اتھاں کوئی سہولت میکوں ݙساؤ۔ ہر بندے دا ہک دائرہ ہے، کھوسے ہن، لغاری ہن، دریشک ہن، گچاݨی ہن، مزاری ہن، ہر بندے آ کنے ایں علاقے کوں لٹے۔ اور جیڑھا بندہ وی آئے تاں کامیاب تھی کنے آئے۔ اے صدر پاکستان فاروق لغاری وی ایں حلقے وچوں جیت کے ونڄ کے صدر بݨے ہن۔ او ہیں حلقے دے وچ امیدوار ہن، جتھوں جیتن، جیلے انہیں کوں جیت حاصل تھئی ہے، انہیں ونڄ کنیں صدر دا حلف چاتے۔ اور ایویں محترمہ زرتاج گل صاحبہ پاکستان دی وفاق دی وزیر رہ ڳئی، او وی ہیں حلقے دی، آویز لغاری تھی ڳیا، ٻئے وی جیڑھے ہن، حافظ عبدالکریم تھی ڳیا، سینیٹر رہ ڳیا۔ کافی لوگ ہن، ایں حلقے دے والے لوگیں انہیں کوں عزت ݙتی ہے، نویں لوگیں کوں، پراݨے لوگیں کوں welcome کیتے نے، اور نویں پراݨے دا ہکو ہی حال ہے، کوئی او عوام دے بارے نہیں سوچیندے پئے۔ چوٹی بالا دے وچ کوئی تساں لنک روڈ ݙکھال ݙیو، چوٹی بالا دے وچ کوئی لڑکیاں دا ہائی سکول ݙکھال ݙیو۔ پورے چوٹی بالا دے وچ ہک مڈل سکول ہے، ہک دا ہک مڈل سکول ہے پورے چوٹی بالا دے وچ چھوریاں والا۔ اور 80 ہزار دی آبادی دیاں آلیاں لڑکیاں دیہاتیں وچوں 15، 15، 20، 20 کلومیٹر سفر کر کے اتھاں آندن۔ اور ایسے موضع وی ہن، چک مغلو دے وچ ہک پرائمری سکول ہے چھوہریں دا، ہمہ لاڑی دے وچ ہک چھوہریں دا سکول کینی، ننگر دے وچ ہک ادھ ݙو ہن، اور بھرگڑے دے وچ ایویں پورے بھرگڑے دے وچ ہک سکول ہے، او وی چھوہریں دا ہک سکول ہے۔ کیوں؟ پورے بھرگڑے دے وچ ہک، اگر اتھاں کجھ نہیں ہووݨا چاہیدا، کم از کم ݙو چھوہریں دے ساݙے دھیریں ٻچیاں اتھاں پڑھ سڳن، ݙو پرائمری سکول ہووݨے چاہیدن۔ ایویں ننگر دے وچ، ہمہ لاڑی دے وچ، چیل وچ، چک حسناݨی، برماݨی، جتنا موضع وی ہن، اور بھرگڑے دی ایجری آبادی ہے، اتھاں کوئی ڈسپنسری کائنی۔ ہمہ لاڑی دی ایجری آبادی ہے، مغلو دی ایجری آبادی تھی ڳئی ہے کہ اساں سوچ وی نہیں سے سڳدے۔ غفار جی، ایویں ادریس لغاری صاحب ہن، ڈاکٹر ڈی جی خان دے، انہاں کوں میں واٹس ایپ دے اتے وی گائیڈ کیتا کہ چوٹی بالا سرکاری ہسپتال دے وچ جیڑھا تاں کوئی دوائی ساکوں نہیں ملدی۔ اگر ملدی ہے تاں ہک پیناڈول دی سیرپ، ایہو گولیاں ملدیاں یا ہک ادھ کوں ٹیکہ ملدے۔ ادریس لغاری صاحب، تساں سارے لغاری ہی وے، لغاری کنے ہٹ کنے ہک انسانیت ہونی چاہیدی ہے۔ جناب عالی کوں واٹس ایپ وی کیتا ہمی، باقاعدہ ان کوں آگاہ وی کیتا ہمی۔ اڄ کنے مہینہ تھی ڳیا، لیکن کوئی ایکشن وی نہیں گھدا۔ اور تساں بھائی جان کوں ریکویسٹ کیا کرو۔ سردار صاحب، لغاری صاحب، اساں تہاݙے نوکر ہوں، نیاز مند ہوں، جیویں سارے اساں غلامی کریندے آئے ہوں نا لغاری سرداراں دی، اونویں وی اساں غلامی کریندے آئے ہوں۔ اور جیڑھا انہاں تے ساݙے اتے او حاوی تھئے ٻیٹھن، میکوں لڳدے کہ ساݙے آوݨ والیاں کئی نسلاں تہاݙی غلامی کریندیاں رہ ویسن۔ مہربانی کرو، اساں تہاݙے کنے نصیحت منگدے پیوں، تہاݙے کنے ہک اپݨا حق منگدے پیوں، اے نہیں کہ تہاݙے کنے بھیک منگدے پیوں۔ انشاءاللہ چوٹی بالا دے نوجوان جاڳ چکن، ہر پلیٹ فارم دے اتے، ہر سیاسی بندے دے اڳوں اپݨا حق گھنسن اور گھنݨ دے بجائے کھسیسن، کھسݨ دے بجائے گریبان پکڑیسن اور اپݨا حق گھن کے راہسن۔ جتنا وی سارے مطالبے ہن چوٹی بالا دے وچ، جیڑھے مسائل وی ہن، انشاءاللہ ہر نوجوان دا حق ہے۔ اور ایں ویڈیو کوں شیئر کرے، اپݨے علاقے دی آواز بݨے۔ بلکہ میں اتنا تنگ آ چکا، میں کہیں اپݨے علاقے دے، میں اپݨے ذاتی مسائل دے بارے آواز کݙاہیں نہیں چاتی۔ میں اے نہیں آکھیا کہ میکوں ذاتی فائدہ ݙیو۔ علاقے دے بارے، فلاحی کمیں دے بارے میں وی آواز اٹھینداں، نوجوان آ کنے غرق تھی ویندن۔ کوئی اساں پاݨی the post لاؤں، کوئی بجلی the post لاؤں، کوئی روڈ the post لاؤں، کوئی ہسپتال دی، یار علاقہ بدنام ہو رہا ہے۔ لعنت ہے تہاݙی زندگی دے اتے، علاقہ بدنام ہوندا پئے۔ خدا دی قسم ہے، او دل کریندے کہ کوئی ڳالھ وی نہ کروں، اساں جیویں چوٹی بالا پئی ہے، ہن ہی حال دے۔ پہلے چوٹی بالا آلیں دا قصور ہے۔ پہلے انہیں نوجوانیں دا قصور ہے، انہیں خود کوں جڳاوݨا ہے، انہیں خود آواز اٹھاوݨی ہے۔ ول ونڄ کے ساݙے کم تھیسن، ول ونڄ کے ساݙے مطالبے تھیسن۔ ساݙے نوجوان پتہ نہیں کیا ٻوٹی پی کے دھت تھئے ودن، اور ہتھوں جیڑھا بندہ آواز اٹھیندے، ہوندی بے عزتی کریندن، ہوندے پیر چھکݨ تے آ ویندن۔ میں اے آکھݨ چاہساں، چوٹی بالا دے نوجوانو، جاڳو، جاڳو، وقت ہے۔ اگر جیویں ساݙیاں پہلیاں نسلاں تباہ تھی ڳئن، اگر اساں نہ جاڳسوں، ساݙیاں آوݨ والیاں نسلاں وی تباہ تھی ویسن۔ تساں ٹھیک ہے، جتنا ووٹ ݙیندو ݙیو، لیکن جتھاں ووٹ ݙیو، جیڑھی پارٹی نال کھڑو، لیکن کم گھنو، فلاحی کم گھنو، ذاتی کم نہ گھنو۔ کلو دال دا گھدی آؤ، کلو تماخوں دا گھدی آؤ، بھئی میݙا کم تھی ڳئے، 2 لیٹر میکوں پٹرول دے سٹ ݙیو، میݙا کم تھی ڳیا۔ ہاں، ایں نہ چلسی، ایں نہ کریسو۔ اگر ایں کریسو، جیویں 75 سالیں کنے بھڳیندے آیوں، ایویں بھڳیندے رہسوں۔ اور اپݨے حق دے راہ تے کھڑے تھیوو، کھڑے تھیوو۔ خدا دی قسم ہے، ٻئے علاقے دے وچ ونڄو، نوجوان اتحاد ہے، پورے یونین دے اتحاد ہن، ضلع دے اتحاد ہن، تحصیلیں دے اتحاد ہن، لیکن ساݙا اے علاقے دے لوگ اپݨا اتحاد نہیں کر سڳدے، نوجوان اتحاد نہیں کر سڳدے، اپݨا حق نہیں منگ سڳدے۔ کیوں نہیں منگ سڳدے اپݨا حق؟ ٹھیک ہے نا، اللہ تعالیٰ نے کوئی طاقت ݙتی ہے، اللہ تعالیٰ نے ہک جیڑھا موبائل ہے نا، اے ٻہوں وݙی طاقت ہے، اے سب کنے وݙی کنے وݙی طاقت ہے۔ اے او موبائل، اے او طاقت ہے، تہاݙی بندوق کنے وی زیادہ طاقت رکھدے موبائل۔ اگر تساں اپݨے حق دے راہ تے کھڑے تھی ونڄو، مسلسل اپݨا حق منگدے رہو، انشاءاللہ تساں کامیاب تھیسو۔ باقی ویڈیو ٻہوں لمبی تھی ڳئی ہے۔ میݙا اے موضوع نہ ہا کہ میں اتنا ڳالھیں کر ویساں یا میݙی اے سوچ اچ کائنا ہا، لیکن آ کنے ہݨ جذباتی تھی ڳئے سے۔ اگر چوٹی بالا دے وچ مسائل ہن، اے لوکیں اساں عوام دے اڳوں رکھݨ ساݙا حق بݨدا۔ یار اساں سارے مسائل چوٹی بالا دے وچ، سارے ہݨ چوٹی بالا تے چوٹی زرین the road ٹوٹ پھوٹ دا شکار ہے اور ٻہوں ہی خطرناک تھیا پئے۔ ساریاں اوندیاں سائیڈاں ترٹ ڳئن، پلاں اوندیاں ترٹ ڳئن، ریمپ اوندے ترٹ ڳئن۔ کیا کروں، کیکوں آکھوں؟ کوئی نوجوان آہدے؟ کیوں نہیں آواز چیندے؟ یار، ہک ݙو بندے دا کم ہوندے، ہک ݙو بندے دے ذمے میں بھئی ہیں آواز اٹھاوݨی ہے، ہیں لکھݨے، ہیں سارا کجھ کرݨے۔ کوئی نہیں تہاکوں پھانسی ݙیندا، کوئی نہیں تہاکوں موت ݙیندا۔ خدا دی قسم ہے، جݙاں تساں علاقے دی آواز بݨسو، علاقے دے واسطے اٹھسو، تہاکوں پتہ نہیں کتنا کتنا تہاݙے نظام تھی ویسن، کتنا کتنا تہاکوں لوگ سپورٹ کریسن۔ میں اپݨے علاقے دی آواز اٹھینداں، شعیب اٹھیندے، ٻئے سارے دوست ہن، ساکوں کوئی فائر مار ݙتے، اساں مر ڳیوں، ڈھکیج ڳیوں، پرچے تھی ڳئن، لیکن دائرے دے وچ رہ کنے اپݨے مطالبے منواؤ۔ باقی شعیب بھائی، میں ہݨ تھک ڳیاں، توں ڄاݨ، تیرا کم ڄاݨے، میں جتنا آکھݨا آکھ چکا۔